السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ مئے اسٹاپ ءَ اوشتاتگی وین واسطہ، مارا روگی دمبا گوٹا۔ ادا سیتا پل ءَ چنگا۔ دلمانے سیتا پلے پچ بگریں۔ بلے روڈا باز چی واسطہ اوشتاتگی۔ وینے۔ اے بزگ روگی دنا کاٹور نیمگا، وتی گاڑی گون نی۔ ہرچ نوکی چاروکی منی چینل ءَ آئیگی، چینل ءَ سبسکرائب بکنی۔ ویڈیو لائک کنی، شیئر کنی، کمنٹ کنی۔ وینے آئیگی منی یلا آر نہ جنگی۔ برے کدی بئے۔ من افروزہ ادا اسٹاپ ءَ اوشتاتگی۔ وین اشی انگو چہ نوکی اشارہ چہ آئیگی۔ اے رو نہ کہ ادا آمیتگا بشو ہوٹل ءَ منی مچے پدا بیرو بکن دگہ کہ بئے۔ چیزے مردم کمنٹ کنگی دو سئے ویڈیو سرا کہ تو واندو ئے۔ من واقعی واندو آں، منی بزنس الگا نہ آں، واندو آں کہ نشتہ ویڈیو بنائینگا۔ کارے بیتی من ویڈیوانی سر نداشتگا۔ برامشیں آئیگی دکان اتکا تن چیزے گرگا۔ کزرائیں، برامشیں، رابیائیں۔ برامش تو زنگا اسکول روگا نئے؟ تو زنگا اسکول وانگا نئے؟ گڑا تو ہمدا چکر گئے، انی ہرکا شتا اسکول ءَ۔ چوک و سجے ہرچے کہ اسکول ءَ وانگے ودرو شتگاں۔ رابعہ حریم شتا نا؟ حریم شتا اسکول ءَ؟ بختاور۔ بختاور درو شتگاں۔ تو وانگا نئے بے ایمان۔ وانگے بلے نروے لوگا وانگے ہاں۔ مات وانینگی ترا چے گتے شما؟ چارا رابعہ چے گتا؟ بران، اشیا دیر ماسی سا منہ لوگا برے ننو چاری۔ برے ننو ہمودی برے۔ چے گوشگے تو؟ چیئے بوج، چاکلیٹ بوج۔ بوجی گڑا دپا کنی، تیلی ہم ورگ نبی۔ اپروزہ بوجی دی بدی، اپروزہ بوجی تی۔ رابعہ بیا۔ رابعہ بیا تیگا۔ بدی اپروزہ بوجی ترا دنتی۔ چاکلیٹ گتگے بوت کنہ کنہ گنتے رابعہ پاش پادیں سردیا۔ وین اتک، ما وین ءَ بیتا روگیں، بس دیرا کئیتیں، وین ساری اتک۔ اے وین مئے میتگا چہ زیری نا کہ ملیر 15 تک روتیں۔ وین ءِ دروازگ بھی پچے، وین والا دروازگاں بند نہ کن، گوات سرد سرد کشگی۔ ما اتکیں دمبا گوٹا سر بیتگیں۔ نی وتی مائیکرو پلان ءَ بنائینیں، گڑا شمارا دمبا گوٹا پیش داراں کہ دمبا گوٹ کجا ایں۔ ساری ءَ بھی من شمارا پیش داشتہ بیتا۔ بلے انی پدا پیش دارانی شمارا دمبا گوٹ ءِ ہسٹری ءَ بھی گوشاں کہ اشی نام چی واسطہ دمبا گوٹ کتگے۔ اے دمبا گوٹ ءِ 50 بیڈ ہاسپٹل ایں، ہمدا کہ ما کائیں مئے ٹریننگ بیاں۔ انی ما اتکگیں وتی مائیکرو پلان انی بنائینگا۔ مزنیں ہسپتال اے، 50 بیڈ اے، من نی بدا برزایاں۔ دمبا گوٹ من ہمے ونتگا، ہمشی توکا لکھتگا کہ دمبا گوٹ چی واسطہ اشی نام بیتا نی۔ اللہ عالم چے دروگ چے راست، ہمے من ونتگا، من شمارا گوشاں۔ شی قدیمی دورا کہ جوکیو دگہ کلمتیانی جنگ بیتا، جنگ کنان بیتا، آیانا بیتگا ہمینگو۔ گڑا ادا کہ سر بیتگا، ادا جنگ کتگے، اشانی چیز ورگ درو کٹتگا۔ نی وتا زندمانی دمبانی میار کتگی۔ پمیشکا اے جاگہ ءِ نام بیتا دمبا گوٹ۔ انگو اللہ بزاں ہمے کہ من ونتگا، من ہمشی ءَ شمے گوما شیئر کنگا۔ چے دروگ چے راست۔ انچو گوشگا۔ دمبا گوٹ توکا مکسیں مردم نشتہ، بلے دا زیادہ تر آبادی پالاریانی گی۔ دا بلوچ بھی استاں، دگہ قوم بھی استاں، پٹھان، بلے اکثریت پالاریانی گی۔ اے اسپتال ءِ توکیں۔ ادا برزا رش نے، ما برزا نشتگیں۔ رش جالیں، ڈاکٹر سجیں جالا ننداں۔ مارا ادا برزا لوٹائینا ٹریننگ بھی۔ کیا بول رہی ہو فہمیدہ؟ یونیسیف ءِ گیں۔ ادا توکا ڈاکٹر نندا۔ یہ ہوتی ڈیٹا ہے بنانے کی۔ ہاں، بولو۔ یہ تھا، مجھے بولنے نا اردو میں۔ ہاں، بولو۔ اچھا باجی، یہ والا تھا ڈیٹا، ٹھیک ہے، پچھلا۔ لیکن اس کے اندر ہے نا، مجھے بچوں کے اندر گڑبڑی لگ رہی ہے۔ دیکھو، پچھلی دفعہ میرے بچے تھے 327، اب 325 ہو گئے، بڑے بچے ہو گئے، جوان ہو گئے۔ تو کیا آپ کے بچے کم پڑ گئے؟ نہیں، بچے یعنی کہ بڑے ہو گئے نا۔ نہیں، اس مہم میں بڑے نہیں ہوئے، کچھ بچے شفٹ بھی ہو جاتے ہیں نا۔ ہاں، تو پیریا میں تو اکثر شفٹ ہوتے رہتے ہیں۔ یہی مسئلہ ہوا ہوگا۔ میں دوبارہ پلس ولس ٹیلی شیٹ پھر بھی چیک کرو صحیح سے۔ شی وتی چیئے مائیکرو پلان بنائینگ ءَ، شی چک گڑبڑا۔ ما وتی کار کتا نی روگیں، مائیکرو پلان بنائیں، در کائیں رہیں۔ دمبا گوٹا شمارا پورا یہ پیش داراں۔ منی درد کا روگے دزگوارے مارا گوں ادا دمبا گوٹی ہے۔ یہ چکی پر منی لوگا۔ ہمشی لوگا رہیں۔ وہاں پہ کہانی ہے جو فرش سے آتی ہو۔ اتکی دزگوارے لوگ ءَ، دزگوارے لوگ استے کوہ سریں۔ نی برزا یک کمرہ بنتا، ہشیں ادا نا، اے کمرہ چہ پدا جالا برو سیڑھی بنتگا۔ کوہ سریں یا کوہ جالیں۔ نی ما روگی جال والا کمرہ یا۔ چل بھی بس کے جالیں کمرہ اشیں۔ جال والا کمرہ اشیں نی۔ یہ آپ کولر ہے، پنکھا ہے۔ یہ بیتا شہر ہے، شہر چہ اتکا ادا لوگ زرتگی، ہمدا کار آیا، چی مردین ہمدا بحریہ ٹاؤن کار ہیں، وت پولیو آ گونی میں گنا۔ لڈو ہے، یہ بیسن کا حلوہ ہے، ہاں۔ یہ پینٹ کینڈی ہے اور یہ سب ٹکیا بولتے ہیں۔ پتہ نہیں کیا بولتے ہیں، یہ وت بنائیں تھے، ہاں۔ شب رات میں رجب میں بنتی ہے نا کھیر کے ساتھ۔ مجھے نہیں آتا۔ چل، رجب کے اندر جو میں نے ایشی وت بنائیں تھے، ایشی سوجی حلوہ ہے اور کیا کیا ہے بتاؤ؟ یہ پینٹ کینڈی۔ ہاں، کاجا ہے کینڈی ہے۔ اچھا، ماشی کاجا، انگلش تو کچھ پینٹ۔ یہ بیسن ہے۔ بیسن کا ہے، ہاں۔ میں استا آرتگی بریانی، دگہ چٹنی۔ ما وتی مائیکرو پلان بنائینتاں، جمع کتاں، دزگوارے لوگا شتیں، سیل دات، نی اتکر روڈا اوشتاتگیں، نہ کہ بس کئے۔ ہمدا چہ وتی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو، انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔